سلام نعخم يخون استخبركم تخاتلتي سولودا ميديا لمون كمتي زتلمده زيناتات حيزلكم قريبا لخو فلما جيزاوي من محدار تقراي بحلفات أبو نزانت فلما يمرح هاجر جيبوتي علي عارف برهان ملكيتو مجلس حزن أوصيو حزبن جيزاوي من محدار تقراي بحلفات أبو نزانتن فلما يناي جيبوتي مرحن زخونو علي عارف برهان استسمع حزن إننا جلسو نهزب المنجستن جيبوتي كم أقول نملأ بيت سبوم صنعات من نيلهم بيستحفاد بريزيدنت جيزاوي من محدار تقراي كم زحبرو أبو نزانت علي عارف برهان كاب عسات تشعنت زسان شوعتن كساب عسات تشعنت سبعان شدشنا قوتا ترى فرنجي ناي مجمرتا ناي جيبوتي مرحب مخان زقلقلون تخونو جيبوتي كاب بعداوي مجزأتي فرنساي نسأن ختوصق استقالسو ناي حرنت أبو يمنيرم أبو نزانت علي عارف برهان أب هيوت زمنو أب مريحنتو من نهزب جيبوتي ناي نزانت حدنتن أرأيا بمخان زمان تشاقاري تاريخ صريحهم زحلفون ملأ دليت نزانت شكون هزبتات حقا زين محازان من بارمون يفلت كبل بيصحفت بريزيدنت كليسو أجلجلوت صعنتن لوجستيكن إثيوبيا نتشاينا مس أوروبا بمتأسسار أفلطو تباهبوهم أجلجلوت كارغون لوجستيكن إثيوبيا أب مهنات متأسسار لوجستيك تشاينان أوروبان كم كندي مشارختي لوجستيك تفلت النت رخيب الله اتمن قد أير نزل شلمات زرخبة منغستي بيلجيم مس محبر لوجستيك تشاينا بمتحبار أب تشاينا أب كتما غوانزوهو أب زدالو سنسرعتيو اتي منقد أير ببيلجيم أبيلو استفلاليا أحد بمقعز أمونغو تشاينان أوروبان كم دلدل كوينو زقلقل حيال أقلقلوت صعنات كوينو تفلات النت رخيب الله أب هاقراو من مخخار بوليتيكاوي ودبات بعوات نخزازم زلنا دقاف أتنا خيرنا خنقصلينا يلوم استفلاليو بوليتيكاوي ودبات زترفع عمامات هاقراو من مخخار كوميشن بعوات نمززام أبركتو أمات أنا خيرهم كم زقصلو قليصهم كوميشن هاقراو من مخخار إثيوبيا نتم أب مسرح مؤمات أجندا زي تساتفو هزبي يخلل تقراي بستفلاليو مخنياتات كاب مستاف استقطبو بوليتيكاوي ودبات نام مسرح نممصاء توسخي صعرتات يقبرالو أبو أمبر حبراوي بيت مخري بوليتيكاوي ودبات إثيوبيا أتو سولومون أيلة نئيزيا أبزهبو حبريتا عوت مسرح من مخخار نسلامن مرققان هاجر وسانو مخانو حبيرو سلازوخنا بهاجراوي كوميشن من مخخار زقربو لبواتات عوت نخخاون حبراوي بيت مخري إجامو يصاوت كمزلو حبيرولو بتوسخي حبراوي بيت مخري استرفع عمامات كوميشن من مخخار بعوت نخزازم زقابرو دقف أتنا خيرو خمز قصل الرقاقيزهم حلافي زفر هنسات بهالي ديمقراسي سلفي بلسقنا فتسامي دايركتر حبراوي بيت مخري بوليتيكاوي ودباتن أيتملس آلمو بوغنم كساب حزي بكوميشن زكايدو سرحتي زتبابع مخانو قليزهم اتي هاقراو من مخخار نهنسات ديمقراساوي سرعات كم زحقزا ملكيتو ودبن عوت النت مسكالوت بوليتيكاوي ودبات زي جمورو متحبار أتنا خيرو خمز قصلون قليزهم اللو بريزيدنت ناي حدش ولدو بارتن أبو أمبر حبراوي بيت مخري أب كل الأوروميا زنقساقسو بوليتيكاوي ودباتن سلومون تافسا ودبوم أب مسرح من مخخار بنتفاتي ساتف كم زلو قليزهم أب كيد من مخخار كلهم بوليتيكاوي ودبات كساتفو اتي بيت مخري إجامي يتصوت كم زلون وسيخم حبيرم اللو أبو أمبر من قسقاس ديمقراساوي حيلتات محران أبو أمبر حبراوي بيت مخري أب كل المحرا زنقساقسو بوليتيكاوي ودباتن تسفهنا لمنه ودبوم أبتي هاجراو من مخخار كلهم ودبات كساتفو يسرح خمزلو قليز الله باستفلالي مخنيات أب مسرح من مخخار زي تساتفو بوليتيكاوي ودبات أبت مسرح خساتفو أب مقبر إجامون مفتصام أبرتع خسرح مخانو حبيرو ناي إيزي ما التحباباري زوا ما أخل إثيوبيان أبو أمبر حبراوي بيت مخري بوليتيكاوي ودباتن أتو دميس قبرة أتي من مخخار نهنسات منقستي وساني معراف مخانو قليزو نازي بمجنزاب ودبو بنتفاتي ساتف كم زلو عملكيتو كم أول زترفو عمامات عوتات نخخلو كلهم زيقاتات إجامون كتصاوت خمزلوهم يقلز تكالات سطتان بحننتن نشوعي هاقراوي مرجع مدلوات جميران كوميشن بوليس فيدرال إثيوبيا جنرال دمبلاش قبر ميكائيل شوعي هاقراوي مرزا بسلامن ديمقراسياوي ناقباب ككايد مدلوات تجميرو خمزلو حبيرهم بحلافي بوليس كل الأمحارة كوميشنر زلالة منقستو PhD استصحافة مصحف لومي تمرقة أبتي ممرقتها مصحف مكتل حلافي ستاف عطوق حيلي جنرال أباباو تادسة لعلو السبب سلطانا منقست مرحة هايمونتن عدوماتا قايشن ترخيبهم كوميشن بوليس فيدرال إثيوبيا جنرال دملاش قبر ميكائيل أبتي أوان أبزا سمعو ومدرة أب منقستن تكالات سطتان وصيتا وصقناتات كم استقبرة قليصهم ازي تحدثو زي تكالات سطتا بناصا سبقاوي أقبابن
ሃገርን ከገልግላን ኣኽኢልውን ኢሎም ሻድሻይ ሃገራዊ መረፃ ብሰላማዊ ዲሞክራሲያውን ንኹሉ ዝሓቆፉ መንገዲ ክካየድ ትካላት ጸጥታ ልዑል ግደ ከም ዝፃወታ ኣዘኻኺሩ ኣብ ቀረባ እዋን ዝካየድ ሻብዓይ ሃገራዊ መረፃ ብሰላማዊ ዲሞክራሲያውን ንኹሉ ዝሓቆፉን መንገዲ ክካየድ ምድላዋት ከም ዝተጀመረውን ገሊጾም ክብል ኢዚኣ ጸብጺቡ ብተወሳኺ እታ መጽሓፍ ኣባላት ጸጥታ ንዝመጽእ ምርጫ ሓላፍነቶም ንኽፍጽሙ ዝሕግዝ ምዃኑ ገሊጹ ፋይዳ ን12 ሚልዮን ሓረስቶስን 4 እንስሳን ተበጻሒ ይግበር ኣሎ ኣብዚ ዓመት 12 ሚልዮን ሓረስቶስን 4 እንስሳን ፋይዳን ዲጂታላዊ መለለይ መንነትን ይምዝገቡ ከም ዘለዉ ተገሊጹ ኣብ ዓውዲ ሕርሻ ክትግበሩ ዝኽእሉ ጉዳያት ምስ ሓለፍቲ ምምሕዳር ዞባን ከተማን ዘተ ተኻይዱ ዋና ኣተሓባባሪ ፕሮግራም ሃገራዊ መንነት ኣቶ ይዶሄ ኣርኣያ ስላሴ ኣብ ተመሳሳሊ እዋን ሓረስቶስን 4 እንስሳን ኣብ እታወታቶም ፋይናንሳዊ ድሌታቶምን መሰረት ብምግባር ኣገልግሎት ንምሃብ ኣብ ትሕቲ ሃገራዊ ፕሮግራም መለለይ ፋይዳን ምዝገባ ይካየድ ኣሎ ብተወሳኺ ብማሕበረሰብ ሕርሻ ናይ ፋይዳን መታወቅያን ምዝገባ እኹል ሓበሬታ ዝህብን ንኣለቃሕቲ ውሓስ ከም ዝኸውንን ኣብሪሆም ኣብ መወዳእታ ዝዓመት ክምዝገቡ ካብ ዝተሓሰቡ 9 ሚልዮን መታወቅያን ፋይዳን እቶም 12 ሚልዮን ንሓረስቶስን ን4 እንስሳን ከም ዝኾነ ጠቒሱ ብተወሳኺ እቶም ሚኒስትር ኣብ ዘፈር ሕርሻ ዲጂታል ዳታ ምዝገባ ንለውጢ ዓውዲ ሕርሻ ቁልፉ ምዃኑ ጠቒሶም ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ብዘይ ፍርዲ ዝተኣሰሩ 10,000 ሰባት ክፍትሑ ፀዊዑ ላዕለዋይ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኤርትራ ኣብ ዝቐረባ ግዜ ንኣስታስ 18 ዓመታት ብዘይ ፍርዲ ኣሲራቶም ዝጸንሐት 13 ምፍትሓ ዘተባብዕ ምዕባለ ምዃኑ ገሊጹ እዚ ትማሊ 15 ታሕሳስ ዝወፀ መግለጺ ሰበስልጣን መንግስቲ ነቶም ካብ 2001 ነትሒዞም ኣብ ቤት መሓይሩ ዝርከቡ ጉጅለ 11 ካብ ጉጅለ 15 ሓዊሱ ኩሎም ብዘይ ፍርዲ ኣብ መላእ ኣብያተ ማእሰርቲ ናይቲ ሃገር ዝርከቡ እስራት ብዘይ ቅድመ ኩነት ክፍትሑ ንጽውዕ ይብል ወሲኹ ኣብ ኤርትራ ልዕሊ 10,000 ሰባት ተጨውዮም ኣብ ትሕቲ ማእሰርቲ ከም ዘለዉ ዝግመት ኮይኑ ካብዚኦም ፖለቲከኛታት ጋዜጠኛታትን ካህናትን ተምሃሮን ይርከብዎም ይብል መንግስቲ ኤርትራ ነጋዶ ሰበስልጣን ፖሊስን ከምኡውን ካልኦት እውን ዝርከብዎም ንኣስታት 18 ዓመታት ኣብ ወታደራዊ ቤት ማእሰርቲ ማይስርዋ ኣሲርዎም ዝነበረ 13 ሰባት ብ4 ታሕሳስ ከም ዝተፈትሑ ይፍለጥ እዩ ብ1993 ዝተመስረተ ፍሉይ ልኡኽ ሕቡራት ሃገራት ንኹነታት ሰብኣዊ መሰላት ኤርትራ ክምርምር ካብ 2012 ስርሑ ካብ ዝጅምር ኤርትራ መጭወይቲ ገደብ ኣልቦ ሃገራዊ ኣገልግሎት ዘይሕጋዊ ማእሰርትን ስግረደባዊ ምጽንጻንን ደው ከተብል ተደጋጋሚ ፀውዒት ከቕርብ ጸኒሑ እዩ ፍሉይ ወኪል ሕቡራት ሃገራት ኣብ ጉዳያት ሰብኣዊ መሰላት ኤርትራ መሐመድ ዓብዱሰላም ባቢኬር ብ16 ሰነ ኣብ ጀነቫ ኣብ ዘቕረቦ ጸብጻብ ኩነታት ኤርትራ ከም ዘይተመሓየሸ ኣብርሂ ነይሩ ቤት ጽሕፈት ሰብኣዊ መሰላት ኣብ ዘውፅኦ ሓድሽ መግለጺ ኤርትራ ኣህጉራዊ ግዴታታት ሰብኣዊ መሰላት ሙሉእ ብሙሉእ ንኽተተግብር ምስ ሰበስልጣን ኤርትራ ዝገበሮ ጽምዶ ንምቕጻል ድልውይ ምህላው ሓቢሩ መንግስቲ ኤርትራ ብዘይካ እዞም 13 ሰባት ኣብ ዘቕንያት ንነዊሕ ዓመታት ኣብ ቀይዲ ዝጸንሑ 98 ሰዓብቲ ዝተኣገደ ኣብያተ ክርስቲያን ከም ዝተፈትሑ ምንጭታት ንቢቢሲ ሓቢሮም ምንባሮም ኣይርስዕን ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለሰንኪ ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዓመታት ዝጸንሐ ኩናት ንምቁራጽ ኣብ ዝገበሮ ጻዕሪ ዩክሬን ንሰላም ኣብ ኔቶ ዝገበረቶ ናይ ኣባልነት ጻዕሪ ክተቋርጽ እያ ክብል ኣፍሊጡ ፕሬዚደንት ቮሎዲሚር ዘለሰንኪ ብፍሉይ ልኡኽ ኣሜሪካ ስቲቭ ዊትኮፍን ላዕለዎት ሰበስልጣን ኣውሮፓን ዝምራሕ ልኡኽ ኣብ ጀርመን ከተማ በርሊን ይራኸቡ ኣለዉ እቲ ዝርርብ ኩናት ሩስያን ዩክሬንን ንምውዳእ ዝዓለመ ኮይኑ ነዚ ንምዕዋት ክሕግዝ ዝኽእል ስምምዕ ሰላም ዘተኮረ እዩ ብፕሬዚዳንታ ዝተወከለት ዩክሬን ነባረ ሰላም ንምርግጋጽ ተወፋይነት ከም ዘለዋ ገሊጻ ኣላ ብተወሳኺ ንግዝኡ ኣባልነት ኔቶ ክትገድፍ ምዃና እውን ኣፍሊጣላ ከም ግብረ መልሲ ድማ ሃገራት ኣብ ምርግጋጽ ጸጥታን ቅንዕናን እቲ ስምምዕ ኣብ ጎድኑ ደው ክብላ ፀዊዑ ኣሎ እቲ ዝርርብ ኣብ ግዝኣታዊ ምስሓብ ዘተኮረ ክኸውን እውን ሓሳብ ቀሪቡ ኣሎ እዚ ብኣሜሪካን ሃገራት ኣውሮፓን ዘሳተፈ ስምምዕ ሰላም ንግዝኣታዊ ጉዳያት ውሕስነት ጸጥታን እገዳን ዝምልከት ኮይኑ ተኽሲ ደው ምባል ከም ቀዳማይ ስጉምቲ ምዃኑ ጸብጻብ ሮይተርስ የመልክት ኣብዚ ጉዳይ ካብ ሩስያ ዝኾነ ርእይቶ እኳ እንተዘይተወሃበ ሩስያ ግን ኣብቲ ብሃገራዊ ኣውሮፓ ዝካየድ ዘሎ ድርድር ክትሳተፍ ድልየት ከም ዘይብላ ኣመልኪታ መንባራ ይዝከር እዩ ዝተኸበርኩም ተኸታተልቲ ሶሎዳ ሚድያ ንልሙዓንቲ ዝነበሩና ዜናታት እዚኦም ይመስሉ ነይሮም ሰላም